چھٹیاں تے آ جا دلدار، گھن چھٹیاں تے آ جا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ گھن چھٹیاں تے آ جا دلدار، گھن چھٹیاں تے آ جا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ مہریاں لگیاں کنکاں تے کنکاں پکی گئیاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ دوستو، تساں اس ویلے پچھے جیڑی ہریالی سوں جیڑا ہے نا بدلیا ہوا موسم نظر آئی رہیا ہوسی ہے۔ اس ویلے جیڑا ہے نا کنکاں وچ جیڑی ہے نا لالی چھائی ہوئی ہے، سنہری سنہریاں کنکاں ہوئیاں، تے اس ویلے کنکاں جیڑیاں پکی چکیاں۔ کنکاں اس ویلے چوتھا مہینہ ہے، تے چوتھے مہینے جیڑیاں کنکاں تیار ہوئی چکیاں ہونیاں۔ اس واری جیڑا کنکاں نا جیڑا سیزن ہے، او روزیاں وچ ہے، رمضان مبارک جیڑا ہے نا کنکاں کٹیاں جائی رہیاں۔ تے اس واری جیڑیاں کنکاں زیادہ تساں تکی سکنے ہو، کٹیاں جائی رہیاں، او زیادہ مشینی کم ہوئی رہیا اس واری، کوئی مزدوراں والا کم تھوڑا گھٹ ہوئی رہیا، کیونکہ روزے تے لوگ چاہنے کہ آسان سو آسان کم ہوئے۔ تے اس نی جیڑی اج فوٹیج وغیرہ ہوسی ہے، او تقریباً تساں تکی سکنے ہو، جیڑیاں جتنیاں مشینی کم ہوئی رہیا، او تساں اس ڈرون فوٹیج وغیرہ چیک کرسو۔ اگر اس سائیڈ ماریا جائے، اسے مشیناں نال جیڑی ہے موٹر سائیکل آلی مشین لگی ہے، اس نال کٹائی ہوئی ہے۔ تے تساں تکی سکنے ہو کتنی صاف کٹائی ہوئی ہے۔ اس نال اندر ہونی ہے ایک رسی، تے اس رسی نال اے گڈیاں بدھیاں گئیاں۔ تے بڑی سوہنا کم ہویا ہے۔ اے جیڑی کنک ہے نا، اے چٹی کنک ہے۔ تے ویسے جیڑی کنک ہونی ہے نا، سوئی کنک وی ہونی ہے۔ تساں اے فوٹیج وغیرہ چیک کرو، تے اس فوٹیج سوں بعد تساں کی ملنے اگے۔ گھن چھٹیاں تے آ جا دلدار، گھن چھٹیاں تے آ جا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ گھن چھٹیاں تے آ جا دلدار، گھن چھٹیاں تے آ جا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ کنکے نی میں روٹی پکاواں، اپر مکھن لائی کے۔ کنکے نی میں روٹی پکاواں، اپر مکھن لائی کے۔ جے توں ہوویں بناں نے وچ، سر تے کھڑیے چائی کے۔ باقی دو دو کنکاں کپنے، باقی دو دو کنکاں کپنے، ماڑی جند بیکار، وے کنکاں پکی گئیاں ہو، وے کنکاں پکی گئیاں۔ کٹھیوں رل کے گڈیاں بنیے، رکھ دراٹی کول وے۔ کٹھیوں رل کے گڈیاں بنیے، رکھ دراٹی کول وے۔ نال اچیاں گریاں لائیے، نال مٹھڑے بول وے۔ ہتھ ترینگل ہووے تاڑے، ہتھ ترینگل ہووے تاڑے، دئیے پو اڈار، وے کنکاں پکی گئیاں ہو، وے کنکاں پکی گئیاں۔ قربان۔ کلے کھلتے داند پئے آکھن، کلے کھلتے داند پئے آکھن، کر لو پھلے تیار وے کنکاں پکی گئیاں ہو، وے کنکاں پکی گئیاں۔ گھن چھٹیاں تے آجا دلدار، گھن چھٹیاں تے آجا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ جی ماڑے دوستو، اے تساں ڈرون فوٹیج تکی رہے سو، جس وچ تساں مختلف مشیناں وغیرہ تکیاں، جس طرح کنک گڑی رہی ہے، کوئی کٹائی وی ہوئی ہے، کسے نے اگے ویپر لگا تے کسے نے پچھے لگا، کچھ موٹر سائیکلاں کٹی رہے، کوئی ٹرالیاں کنکاں ڈھوئی رہے۔ تے تساں اے فوٹیج وغیرہ جیڑی ہے انجوائے کیتی ہوسی ہے۔ تے تساں نی خدمت وچ اسے طرح، بلکہ تساں تکی سکنے ہو پچھے اگر، تے اس تپنی دھپے وچ فریش فریش ہوا اتھے میرے وچ لگی رہی ہے۔ تے اسے طرح باقی وی میرے شہرے تے باقی علاقے خوبصورت خوبصورت تساں نی خدمت وچ گھنی تے حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ گھن چھٹیاں تے آجا دلدار، گھن چھٹیاں تے آجا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ گھن چھٹیاں تے آجا دلدار، گھن چھٹیاں تے آجا دلدار، لگی مہریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں ہو، تے کنکاں پکی گئیاں۔ کنکے نی میں روٹی پکاواں، اپر مکھن لائی کے۔ کنکے نی میں روٹی پکاواں، اپر مکھن لائی کے۔ جے تو ہوویں بناں نے وچ، سر تے کھڑیے چائی کے۔ باقی دو دو کنکاں کپنے، باقی دو دو کنکاں کپنے، ماڑی جند بیکار وے کنکاں پکی گئیاں ہو، وے کنکاں پکی گئیاں۔ کٹھیوں رل کے گڈیاں بنیے، رکھ دراٹی کول وے۔ کٹھیوں رل کے گڈیاں بنیے، رکھ دراٹی کول وے۔ نال اچیاں گریاں۔